እቲ ጎይታ ሰማይን ምድርን ልዑል ኣምላኽ ኣቦ ኩሉ ተባሂሉ ዝጽዋዕ ስሙ ዝተመስገነን ዝኸበረን ይኹን። ኢየሱስ ክርስቶስ ንኣቦ መን ምዃኑ ከግህዶ ዝመጸ ብሩኽ መድሓኒ እዩ። ስሙ ዝተመስገነን ዝኸበረን ይኹን። ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝፈልጦ ሰብ ድማኒ በረኸት ካብቲ ኩሉ ዝኽእል ኣምላኽ ዝመጸሉን ዝተዋህቦን እዩ። ሽም እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነን ዝኸበረን ይኹን። በታ ወርሓት እቲኣ ኢየሱስ መለሰ በለውን ኣቦይ ጎይታ ሰማይን ምድርን እዚ ካብ ብልህታትን ኣስተውዓልትን ስለ ዝሓባካዮ ንህፃናት ግና ስለ ዝገለጽካዮ ኣመስግነካ ኣለኹ። እወ ኣቦዬ ኣብ ቅድሚኻ ከምኡ ስምረትካ ኾይኑ ካብ ኣቦይ ኩሉ ተወሂቡኒ ኣሎ። ንወዲ ብጀካ ኣቦ ሓደ እኳ ዝፈልጦ የልቦን፣ ነቦ ከዓ ብጀካ ወድን እቲ ወዲ ክገልጸሉ ዝፈቱን ዝፈልጦ የልቦን ይብለና ኣብ ማቴዎስ 11:25። ኣቦ ጎይታ ና ኢየሱስ ክርስቶስ ንሱ ጎይታ ሰማይን ምድርን እዩ። ኩሉ ነገር ካብኡ ዝኾነ፣ ኩሉ ነገር ካብኡ ዝነቐለ፣ ደቂ ሰባት ድማ ብመልክዑን ብምስሉን ዝፈጠረ ህያው ኣምላኽ ኣቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ። ንሱ ዝረአን ዘይረአን ዘሎን ዝመጽእን ኩሉ ዝፈጠረ እግዚኣብሔር ኩሉ ነገራት ድማኒ ብምድብ ምኽሩን በቲ ሰዓቱን ንሱ ብዝመደቦ እዋንን ንዘፈጸም ጎይታ እዩ። ስሙ ዝተመስገነ ይኹን። ኩሉ ነገር ምእንቲ ትጽቡቕ ፍቓድ እግዚኣብሔር ኣምላኽ ኮይኑን ተፈጢሩን ስለ ዘሎ ንእግዚኣብሔር ኣቦ ኩሉ ክብርን ኩሉ ምስጋናን በኢየሱስ ክርስቶስ ንህቦ ኣሎና። ኢየሱስ ክርስቶስ ናብ ዓለም ዝመጸሉ ኣቦና እግዚአብሔር ስለ ዘለኣኾ እምበር ካብ ባዕሉ ኣይኮነን ዝመጸ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዓብይ ዝኾነ ተልእኾ ሒዙ እዩ ካብ ድንግል ማርያም ዝተወልደ ጎይታና ኢየሱስ ክርስቶስ። ተልእኾ ናይ ክርስቶስ ኢየሱስ እንታይ ነይሩ? ደቂ ሰባት እግዚአብሔር ኣምላኽ ሓቂ ምዃኑ ክፈልጡ ክገልጸሎም፣ ኣብ መስቀል ቀራንዮ ሞይቱ ድማኒ ዘለኣለማዊ ህይወት ክህቦም፣ ብስሙ ሕድገት ኃጢአትን ንስሓን ክዕድሎም ዘለዓለማዊ ህይወት ረኺቦም ድማኒ ምስ እግዚአብሔር ኣምላኽ ሰማይን ኣምላኽ ምድርን ኣምላኽና እናበሩ ንዘለዓለመ ዓለም ከኽብርዎን ምስኡ ክነብሩን እዩ። እግዚአብሔር ስሙ ዝተመስገነ ይኹን። ኣብ ምድሪ ዘሎ ኩሉ ስጋ ዝለበሰ ዘበለ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምዃኑ ክእመን፣ ልሳን ዘበለ ኩሉ ድማኒ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምዃኑ ክምስክር፣ ኩሉ ብርኪ ድማኒ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንኽብሪ እግዚአብሔር ኣምላኽ ኣቦ ኢሉ ክንብርከኽ ብማለት እዩ። እግዚአብሔር ልዕሊ ኩሉ ሰማያት ንክርስቶስ ኢየሱስ ልዕል ዘበሎ ካብ ዝጽዋዕ ዘበለ መጸውዕን መስመይ ስም ድማኒ ኣዝዩ ዝበለጸን ዝለዓለን ክቡር ስም ዝሃቦ ሽም እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን። ሽም ጎይታና ኢየሱስ ክርስቶስ የድሕን እዩ። ሽም ጎይታ ዝተመስገነ ይኹን። ኣምላኽ እግዚአብሔር ንሱ ፍቕሪ ስለ ዝኾነ ንደቂ ሰባት የፍቅሮም። ጎይታና ኢየሱስ ክርስቶስ ፍቕሪ እግዚአብሔር ክገልጽ ንፍቕሪ እግዚአብሔር ድማ ኣብ ልቢ ደቂ ሰባት ከእትዋ ይደሊ። ሽሙ ዝተመስገነ ይኹን። እዚ ክገብር ግና ኩሉ እዚ ስልጣን እዚ ካብ እግዚአብሔር ኣቦ ዝተዋህቦ እዩ። ሽም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትምድሓን ኣምላኽ ኣብ ሰባት ክግለጽ ገበሮ። ስሙ ዝተመስገነ ይኹን። ብሞቱን ብትንሳኤኡን ኢየሱስ ክርስቶስ ንደቂ ሰባት ንእግዚአብሔር ኣምላኽና ኢሎም ክጽውዕዎ ህይወት ዝህብ፣ ደገ ሰማያት ዝኸፈተሎም፣ ጽድቅን ቅድስናን ካብ ህይወቱ ክረኽቡ ዝህቦም ኢየሱስ ወዲ ህያው ኣምላኽ እዩ። ስሙ ዝተመስገነ ይኹን። እዚ ምድሓን እዚ ግና ኣብ ዓለም ዘለዉ ጥበበኛታት፣ ፈላጣት፣ ሊቃውንቲ ዝበሃሉ ኩላቶም ኣይፈለጥዎን። እግዚአብሔር ስሙ ዝተመስገነ ይኹን። ጎይታ ሰማይን ምድርን ነዚ ካብ ብልህታት ሓቢኡ ሰዊሩን ነቶም ከም ህፃናት ዝኾኑ ግና ክገልጸሎም ጽቡቕ ፍቓዱን ስምረቱን ኮይኑ ተረኸበ። ሽም እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን። ንኣቦ መን ምዃኑ ሰባት ክፈልጥዎ እንተደኣ ኮይኖም ምግላጽ ካብ ወዲ ኣምላኽ ክረኽቡ ኣለዎም። ወዲ ኣምላኽ እዩ ኣቦ መን ምዃኑ ንሰባት ዘፍልጥን ዝገልጽን። ስሙ ዝተመስገነ ይኹን።
أملاخ حقين الصحابين ها مغانكا كيفلتون نتن الصحاب الأخير ودخا يسوع كريستوس لما كيفلتون نايزل عالم هو تزيان نابله أبي يوحنس 17 معراف قصر 3 كزاربنا خلو كريستوس قويتان ريو أملاخ حقين الصحابين ها مغانكا كيفلتو اغزيابير أملاخ من مغانو ويتا السماين مدرن مغانو هياو زلالماوي أملاخ مغانو كيدان زتصنع محرت زقبر أملاخ مغانو كيفلتو نغزيابير دما كم أملاخ النتو غيرم كم لخوون كودسوون كعبيوون كخبروون إلو ويتانا إيسوس كريستوس مغلاص نايت قدوس أبو يهبوم سمو زتمسغن يخون مانن سب نغويتا اغزيابير كفلطو زخيل يلم يسوس كريستوس انت داني زي غليصلو يسوس كريستوس أبو من مخانو ندق سبات زغيدلوم ويتا إيو سمو زتمسغن يخون حدوكا نأملاخ زرأيو يلن حدوكا نأبو زرأيو يلبون إتي عب حقفي أبو زلو حدا ودو جنانعو أجهادو كبرنا إجزياب هير زجلس ودهياو أملاخ أيو بسموز أمنو زبلو نايزل عالم هيوتن برخة زعدل سموز التمسجن يخون عب سماي كوينو مسترات زجلس يسوس كريستوس أيو مسترات مخرج زيابير ندك سبات زجلس اللهم كريستوس يسوس أيو سمو زتمسجنن زخبرن يخون مدحان بحد خالق كتو يلبون بيسوس كريستوس ودهياو أملاخ تراي يوزلو مدحان مالت كم تهبتي تصقا أملاخنان أبونان زخوني حلقت حاتيات بدم يسوس كريستوس ذلو يوم سم اغزيابير زتمسجنن زخبرن يخون بسمو زامن زبلي جنا بسم يسوس كريستوس زامن زبلي جنا نسحان حدقت حاتياتن بزيك الدوس سم كريستوس يسوس قويتانا يركب نعبونا اغزيابير قويتا السماين مدرن من مخانو نسبات زفلت امبارسي ود أملاخ كريستوس يسوس يمو بسمو كلاتنا نؤمن بسمو زامن زبلي نايزل عالم هيوت اللوو بسم ود أملاخ زي أمن جنا قطع أملاخ دا أبو ينبر مبر نهيوت كتو كم زي رئا أبقى لك زيابير وانجيل يوحنس كزاربنا كلو نريو بسم ود أملاخ زي أمن نايزل عالم هيوت اللوو يسوس كريستوس كموتات كم زتنسئ بلبخان دحردا أمينكا بعفكا دما يسوس كريستوس مخانو انت دا مسكركا كتدحنن كتصدقن ازي سمرت اغزي ابي ربنا كوينو ترخيبو قالو سلازي نفس وكف بشم يسوس كريستوس زامن يبارخيو نايزل عالم هيوت برختاوي يقلص نايزل عالم سلام برخت اغزي ابير او يقلص مدوب مخري أملاخ اتنهي وزخون دماني أو يجهاد بكريستوس يسوس ويتانا زخلو نجرزي يخون شمك زيابير زت مسجن يخون ويتا يخبر كسا حجي اوان كسا ذا اوان زيا نكريستوس يسوس يفلت كون حجي جنا كفلتون كقبلون اذا اللي قالو خزبل انت لا حليو مساي كوينو اذا صلت زيا يصلي يسوس ودهياو أملاخ يمسجنك يخبرك كالخو نسخا قويتا إيخا أنا حاتياتي كل حاتياتي قد فلي بدمكا غيركا خب كل حاتياتي حصبني أصريني أنصحاني قدسني ولدك زيابير قبرني يسوس كريستوس نعانا بلبيئتو أب هيوت كان منقستخان دما أتوني أم منقستك زيابير كفلن رستن عدلني قويتا يسوس سلستقبل كاني سلازد حنكاني يمسجنكا حجي حديش فطر ولدك زيابير باخا كوين يمو يسوس قويتا يمسجنكا اللخو كله كبري يخون السمكا زيابير ربون ودن منفس قدوسن حدهياو أملاخ بقويتا بيسوس كريستوس سم نمسجنكا نبارخكا نعبيكا نالونا سمكا كبيبل بيسوس كريستوس سم قويتا تبارخ እግዚአብሔር ጸጋውን ሰላምን እናብዝሐ ይባርክኩም በኢየሱስ ክርስቶስ ስም አሜን።